اسان جا مرد اتي ساڻ اٿن سڀئي هر شيء ڪيرن پئي اٿن ڪيرن کي ڪجهه نٿا ڪن بيگناهه اسان جي مٿان هو ٿو. توهان کي ڇا پيو آهي پوليس گرفتار ڪيو آهي. ڪجهه به نه بابا اسان تي ڪجهه به نه ٿيل نه ڪا اسان جي ڀائرن تي ڪا ايف I R نه ڪجهه به جج وٽ ويا آهيون وڪيل وٽ ويا آهيون هر شيء ڪئي آهي اسان کي ڪا بيگناهه بي بابا بيگناهه بي ڏوهي اسان جن تي اسان جا. مدئي جي مان اوهان سان اهم خبر شيئر ڪندا هلون ته ڳوٺ نبي آباد واسي ڪلهوڙا برادري جي عورتن ۽ مردن جو پوليس زيادتين خلاف ٽرشاڪي بس اسٽاپ تي سکر لاڙڪاڻو روڊ تي رڪاوٽون وجهي روڊ بلاڪ ڪري احتجاج ڪري ڇڏيو ٽريفڪ معطل نعريبازي مدئي جي پوليس بنا جواز اسان جي نوجوان بابل ڪلهوڙي کي بااثرن جي چوڻ تي گرفتار ڪيو آهي مسمات ليلان خاتون، رابيلا خاتون ۽ ٻين عورتن جون ميڊيا آڏو دانهون. ڳوٺ واسي بااثر گڊو خان عباسي جي ڪار چوري ٿي هئي. پوليس اسان مٿان ڪار چوري جو الزام مڙهيو آهي. اسان جي گرفتار ڪيل نوجوان کي آزاد ڪيو وڃي ٻي صورت ۾ روڊ بلاڪ رهندو، مطالبو.